مؤسسه تحصیلات میانی عمومی رقم 53 از سال 1977 در دهه مرغداری پایان تشکیل شده تا به امروز فعالیت دارد. در سالهای اول بنابر کم بودن تعداد خوانندگان مؤسسه 9 ساله بوده. ثانیاً با زیاد شدن تعداد خوانندگان مؤسسه تحصیلات میانی عمومی تبدیل یافت. مؤسسه برای تیار کردن خوانندگان بالیاقت در بین مؤسسه‌های شهر و دهات جای نمایان را اشغال می‌نماید. من رسول فرهاد خوجامویچ جانشینی دیرکتور شده در مؤسسه اوید به تربیت در مذکور کار فعالیت می‌نمایم. ما به واسطه تحت غمخواری و سرپرستی اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امام علی رحمان که همه ساله با ساحه معارف دقت مخصوص می‌دهند کوشش می‌نماییم که این دستگیری آن کس را همه جانبه سزاوار دانسته همه ساله خیلی که به ما شما معلوم است در ضمن پیام خود اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امام علی رحمان به ساحه علم معارف دقت مخصوص داده کوشش به خرج داده ایستادند که مقام و منزلت آموزگاران بلند برداشت شود و در سراسر جمهوری مؤسسه های نو تیپ زمانوی و ساخته به استفاده داده شود و عموما ساحه معارف و ما آموزگاران کوشش میکنیم که با این غمخواری و دستگیری اساسگزار صلح وحدت ملی را سرمشق کار خود نموده برای تربیت نمودن نسل نورست، یعنی به باید رساندن نسلی که در آینده برای خلق و وطن و دیار خدمت کنند کوشش‌های خود را به راه میمانیم و در ساحه مؤسسه ما زیاده از 1000 نفر خواننده تحصیل می‌نماید که آنها آموزگارانی با تجربه در این مؤسسه درس می‌گویند و خوانندگان ما در المپیادهای سطحی شهری و ولایتی و اینچنین ریسپوبلیکی اشتراک نموده. خیلی که با ما شما معلوم است یکی از غمخوری‌های اساسگزار صلح وحدت ملی تشکیل و به راه ماندن آزمون‌های جمهوریوی از قبیل فروغ صبح دانایی، علم فروغ معرفت، تاجیکستان وطن محبوب که این به واسطه نشانه آن است که ما باید خوانندگانی که لیاقت دارند و در همین کوشش میکنند که در همین آزمون‌ها شرکت نموده جایهای نمایان را اشغال کنند همه جانبه ما باید آنها را دستگیری نموده روح بلند سازیم برای که در آینده یعنی سزاوار جایهای نمایان شده برای آبروی و منزلت دیار را بلند برداشتن خدمت نمایند. حالا باشد در مؤسسه 1025 نفر خوانندگان فراگیر تعلیم و تربیت هستند که از این 552 نفرشان دختران هستند. شماره آموزگاران باشند 60 نفر را تشکیل می‌دهند. سال تحصیلی 2023-2024 76 نفر خوانندگان در المپیادهای شهری اشتراک کردند که از این 13 نفر با سپاسنامه‌ها قدردانی شدند. 8 نفر به دوره ولایتی راه خط گرفتند. باید یادداشت شد که مؤسسه را سال گذشته 53 نفر خوانندگان ختم کرده 45 نفرشان توسط مرکز ملی تستی به دانشگاه‌های کشور داخل شدند. اینچنین باید گفت که اکثریت آموزگاران را جوانان تشکیل می‌دهند. معلمه جوهره سریا یکی از آموزگاران با تجربه این مؤسسه بوده تا چند سال در این دبستان از فن بیولوژی درس می‌گوید. من جوهره سریا میباشم. آموزگاری فن شیمی بیولوژی هستم و در این مؤسسه طول 3 سال است که از این فن‌ها درس میگویم و من خیلی شادم که خوانندگان این مؤسسه خیلی سرطلب هستم و سرکوش هستم. افتخار میکنم که به این خوانندگان من درس میگویم. اساسگزار فن بیولوژی اریستوتل ارسطو میباشم. بیولوژی عمومی و قانون‌های عمومی که عالمان آنها را در علم‌های بیوشیمی، سیتولوژی، ژن‌شناسی و ژنتیک می‌آموزد. عالمان زیاده از 600,000 نمود رستنی، 1.5 میلیون نمود حیوانات، نمود زیادی زنبورها و پروکاریوت‌ها را معلوم کردند. آنچه که در بیولوژی از طرف اساسگزارش اریستوتل ارسطو کشف شده است آن همین سهم خود را در بیولوژی گذاشته است که تمام حیوان‌های در همین موجود بوده جمع‌آوری کرد و نیز فهماند که آنها چه خصوصیت‌ها برای انسان مفید را ضرور است همه آنها را جمع‌آوری کرد.
солҳои охир таваҷҷӯҳи роҳбарияти олии кишвар ба омӯзиши забонҳои хориҷӣ зиёд гардида, дар ҳар баромади худ асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар ҳар баромади худ таъкид месозанд, ки бояд кормандони соҳаи маориф дар самти омӯзиши забонҳои хориҷӣ фаъолиятро дучанд намоянд, зеро омӯзиши забони хориҷӣ имконият медиҳад то барои ояндаи кишвар саҳмгузор бошанд. муаллими пуртаҷрибаи муассисаи таҳсилоти миёнии умумии рақами 53 Абдуҳалим Азизмуродов, ки таҷрибаи баланди касбӣ дошта, кӯшиш ба харҷ медиҳад, ки то шогирдонаш дар оянда забондон шаванду ба халқу ватани азизи хеш хизмат намоянд. дар муассисаи мо 60 нафар омӯзгорон ба таълиму тарбияи насли наврас машғул ҳастанд, ки аз 60 нафар 38 нафарро занон ташкил медиҳанд ва қариб 20 нафари омӯзгорони мо омӯзгорони ҷавон мебошанд, 5-6 сол собиқаи кор доранд ва мо омӯзгорони муассиса кӯшиш ба харҷ медиҳем, ки дастури супоришҳои раҳбари давлатро дар сатҳи зарурӣ ба кор барем ва инчунин дар муассисаи мо сатҳи омӯзгорони зан хеле зиёданд, 38 нафарро ташкил медиҳем. омӯзгорони ҷавон хеле фаъол дорем, ки таълиму тарбия машғуланд ва инчунин мо бо дастури супоришҳои раҳбари давлат дар самти омӯзиши забонҳои русӣ ва англисӣ хеле фаъолият бурда истодем ва ҳамин сол яке аз шогирдонамон синфи 11 аз даври шаҳрӣ, аз даври олимпиадаи шаҳрӣ гузашта ба олимпиадаи даври вилоятӣ иштирок кард ва мутмаинем, ки ба даври ҷумҳуриям иштирок карда ба ифтихорнома ва ҷои сазоворро соҳиб мешавад. ҳамин тавр шогирдон ва устодони муассисаи таҳсилоти миёнии умумии рақами 53 бо дастовардҳои назаррас дар қатори дигар шаҳрвандони кишвар 35-солагии истилоати давлатии ҷумҳурии Тоҷикистонро пешвоз хоҳанд гирифт.